السلام عليكم خاوتنا، هذه Skoda Fabia 2019، درنا له les options. دير شو clignotant هذيك، درنا له clignotant، antibrouillard مع ال LED. زيد دير من جهة من صاي، دير ناحية ال clignotant، دير ال phare. voilà، صح. دير ال code braqué، دير ال code. voilà، هاي جهة شاعله. زيد منا. voilà، cornette. وزدنا درنا له l'arrière ثاني. دير ناحية الكود، دير clignotant هاذيك. عنده ضوء ال matricule مع الاخر. زيد جهة منا. voilà، ça y est، نحي صح. درنا له هذه، يفتح l'amarre، يشعل ضوء ال matricule مع هذا. ودرنا له ال bip klaxon. عاودنا زدنا درنا له ال bip klaxon، هذه fermeture. ومن داخل هذيك درنا له les aiguillettes، عاملك les aiguillettes، température، quantité d'appoint، هاي من داخل. وهذا مثلا، ومرحبا بكم.